ساٿيو جيئي سنڌ، جيئي لطيف، جيئي فڪر پليجو. شعر جو عنوان آهي، مون کي واٺو نه چئو، مان ته چمچو آهيان. جنهن کي پئسو ڏسان، ان جي پويان ڀڄان. جنهن کي پئسو ڏسان، ان جي پويان ڀڄان، هٿ هڪڙو ڪڍي، ٻئي جي پويان لڳان. جنهن کي پئسو ڏسان، ان جي پويان ڀڄان، هٿ هڪڙو ڪڍي، ٻئي جي پويان لڳان. بس ائين چانهه پاڻي پيو ڪڍندو آهيان. مون کي واٺو نه چئو، مان ته چمچو آهيان. واه ڇوڪرا واه. ڪنهن به ڪم ڪار سان آ پنهنجي دشمني. ڪنهن به ڪم ڪار سان آ پنهنجي دشمني. ڪنهن سڌي يار سان آ پنهنجي دشمني. واڇون ٽيڙي وڏيري سان کلندو آهيان. مون کي وانڇو نه چئو مان ته چمچو آهيان. نه ڪو رشتو ڏسان نه ئي ناتو ڏسان. نه ڪو رشتو ڏسان نه ئي ناتو ڏسان. بس ڏسي پنج رپيا چاچو مامو چوان. نه ڪو رشتو ڏسان نه ڪو ناتو ڏسان. بس ڏسي پنج رپيا چاچو مامو چوان. ائين مٽي مائٽي پيو ڳنڍيندو آهيان. مون کي وانٺو نه چئو مان ته چمچو آهيان. چمچا گيري ئي منهنجو اصل فن آ. چمچا گيري ئي منهنجو اصل فن آ. جنهن ۾ عزت ۽ جنهن ۾ عزت آ منهنجي منهنجو ڌن آ. چمچا گيري ئي منهنجو اصل فن آ. جنهن ۾ عزت آ منهنجي منهنجو ڌن آ. جنهن مان پنهنجي ڏهاڙي ڪڍيندو آهيان. مون کي وانٺو نه چئو مان ته چمچو آهيان. واه ڇوڪرا واه. وچان. وڃان گڏ هوٽل تي ڀوتار سان. وڃان گڏ هوٽل تي ڀوتار سان. ڏسي بيرا چون آيو ٿئي يار سان. پوء بچل سڀ پليٽون چٽيندو آهيان. مون کي وانڇو نه چئو مان ته چمچو آهيان. وڳو ٽوپي وڳو ٽوپي منهنجو ٿي ڀوتار تي. وڳو ٽوپي منهنجو ٿي ڀوتار تي. بوٽ رومال عينڪ به ڀوتار تي. وڳو ٽوپي منهنجو ٿي ڀوتار تي، بوٽ رومال عينڪ به ڀوتار تي، اهڙي طرح انهي کي پيو لٽيندو آهيان، مون کي وانٺو نه چئو مان ته چمچو آهيان. واه ڇوڪرا. هار پوء ۽ مزوري نه مون کان پڄي. هار پوء ۽ مزوري نه مون کان پڄي، ڪنهن به ڪنهن به محنت کان منهنجي طبيعت ڀڄي، ها وڳو صبح سانجهي مٽيندو آهيان، مون کي وانٺو نه چئو مان ته چمچو آهيان. شيطان گيري ۾ منهنجو ڪو ثاني نه آ. شيطانگيريء ۾ منهنجو ڪو ثاني نه آ، انهي فن ۾ منهنجي اهڙي ڪا ناني نه آ، ڏاڍو خوش ٿي واڇون ٽڙيندو آهيان، مون کي وانٺو نه چئو مان ته چمچو آهيان، مون کي وانٺو نه چئو مان ته چمچو آهيان. واه حميد واه.